جی جناب، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے بہت پیارے دوست صابر شجاع آبادی آج میرے پاس تشریف لائے ہیں، ان کا میں شکریہ ادا کرتا ہوں۔ یہ پبلک سے کچھ بات کرنا چاہ رہے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم، شروع ہو جائیں جی۔ جی دوستو، میں صابر شجاع آبادی حاضر اور میرے اڄ بڑے بہترین دوست بھائی شہزاد صاحب۔ میں دوستاں کوں، میرے کوں کجھ لائیو دوست ملن جنہاں نے میرے کوں کجھ گلے شکوے ݙتن بھائی شہزاد حکیم صاحب بارے کہ جیڑھا حکیم ہوندے اوکوں ایں طرح دا ہووݨا چاہیدا ہے کہ اساں دواخانے جیڑھے ساݙے مریض پورے پاکستان توں نہیں پہنچ سڳدے، او ساکوں چیک کرݨ واسطے توڑ آون۔ میں وعدہ کیتے، اے حکیم لوہا پاڑ دے نال حکیم 1122 ہے۔ انہاں دیاں ݙو گݙیاں صرف انہاں نے ہیں ڳالھوں گھدن، جیڑھے غریب آدمی ہن، جیڑھے چارپائی تے پن مریض نہیں پہنچ سڳدے، انشاءاللہ میں انہاں کول وعدہ گھنساں، انہاں کوں خصوصی ونڄ کے جتھوں دے ہوسن اتھائیں چیک کریسن اور فری دوائی ݙیسن۔ نمبر 2، کجھ لوکاں دے گلے شکوے ہن کہ ایہاں دوائیاں مضر ہن، نقصان دہ ہن، فلاں فلاں فلاں، یا انہاں دے وچ کوئی فائدہ کائنی اور لوگ اتنے پیسے ݙے کے آ ویندن۔ میری سویرے وی ڳالھ تھئی ہے، اڄ میں ہݨ لائیو وی میں بھائی دے موبائل توں اے ڳالھ کریندا پیاں۔ سب توں پہلے ٹیسٹ کراوݨ اپݨا، ٹیسٹ توں بعد اتھوں دوائی گھنن۔ دوائی کھاوݨ توں بعد اگر اوندے وچ کوئی فرق نہ ہووے یا اگر دوائی کم نہ کرے تاں میرا موبائل نمبر تہاݙے تک بھائی شہزاد ݙیسی، اوندا ضامن میں ہاں، اوں دوائی دے میں پیسے ݙیساں۔ نمبر 1، جیڑھا غریب آدمی جیڑھا دوائی گھن کے اتھوں ویندے، اگر اوکوں فائدہ نہیں تھیندا تاں ݙوجھی دفعہ او دوائی بالکل گھنݨ آوے۔ ضروری کائنی پہلی دوائی اوندے جسم مطابق موافق ہووے، ݙوجھی گھنݨ واسطے ضرور آوے۔ جیڑھے ݙوجھی گھنݨ آسی، انشاءاللہ اوں غریب آدمی توں شہزاد بھائی دوائی دے پیسے کائنا گھنسی، دوائی فری ݙیسی۔ تے اے میرا پیغام جیڑھا ہݨ دوستاں کوں سویرے میں ݙتا ہئی، او میں ہݨ لائیو ݙے ݙتے۔ آہدن بھاندے دی ہر شے بھاندی، اݨ بھاندے دی ڳالھ ہی نہ بھاندی۔ 100 دے وچوں پنج بندے ایسے ہوندن جنہاں تہاݙے کولوں خوش نہیں تھیوݨا۔ بالکل۔ جنہاں اپݨی بھیݨ دا رشتہ تہاکوں نہیں ݙیوݨا۔ جیڑھے پیو تے خوش کائنی۔ جیڑھے اپݨے پیو توں خوش کائنی، جیڑھا پیو انہاں دی ماں رلے سارا ستا پیا رہندے، اوندے تے خوش کائنی۔ انہاں نے میݙے اتے وی خوش کائنی تھیوݨا۔ جی ہاں۔ ٹھیک تھی ڳیا۔ میکوں تساں جݙݨ ہی ݙیہدے ہوسو، کمفرٹیبل ݙیہدے ہوسو۔ کوئی ڈپریشن کائنی ہوندی۔ کوئی اینگزائٹی کائنی ہوندی۔ وجہ ݙس ݙیواں۔ میں منافق لوکاں کوں خوش کرݨا چھوڑ ݙتے۔ میں انہاں دی جتی چاوݨا چھوڑ ݙتی ہے۔ میں انہاں دے پچھوں بھڄݨا چھوڑ ݙتے۔ جیڑھا ہوسی ساݙا، او ساݙے کول آیا ٻیٹھا ہوسی۔ او کنڈ پچھوں ہمدردی کریسی۔ کنڈ پچھوں ہمدردی کریسی۔ تے جیڑھا ساݙا کائنا ہوسی، او اپݨی بھیݨ پرناوے، کوئی پرواہ کائنی۔